میگه که توی مرا به درجه اولیش بزگران. مرتبه برای رقصات ذکر کردم. رحمت به پدر. من خواستم یک دو سوال ای خودت بپرسم. تزیق که بعد میتونی زیق نتو بیارم. مرا لوگیم پروش فقط امون میدونم. بعد یک بچه دیگه ادمینیست. صدای بلند امی خیلی چوغو کده گریه کرده ده. بگم چی گپه همه همسایه‌مون. هر یک کامنتاریوم میدونم میخونم. خیلی دل مایسانات پوکزم موندگی. یک گپ 366 پهلو دارم. باید تماشابینم پهلوی خوبش قبول کنم. نگهدار که اندازه نکوست هم لایق دشمن است و هم لایق دوست. رای ایرا بگیرن نسبت همی چورا بینین. آخه من چی کاری بد کردم که مثال همی چیزا رو میکنن. سلام دوستان، برادران و تماشابینان گرامی قدر. اینک برنامه بلاگر شو. البته که بلاگر گفتم ما هم نفری رو میگیم که در اینترنت ها، در چی فیسبوک باشه، چی در تیک توک باشه، چی در اینستاگرام و چی در دیگر سایت های اجتماعی باشه، ما بلاگر گفته یا که یوتیوبر گفته با وای صحبت میکنیم. یکی از بانوهایی که در اینترنت بسیار سر و کار دارن در سایت های اجتماعی، رفعت بانو در برنامه بلاگر شو ما هستند. محرم داشتن میگیریم رفعت بانو. راستی گپ ما خواستم یک دو سوال ای خودت بپرسم. تزیق که بعد میتونی زیق نتو بیارم نبودم. رفعت بانو چخیلی که ما دیدیم در یک روز اخیر بگیم هم خطا نمیکنیم. یک روز پیش در یک سایت که نام سایت درجه میمونم، در یک اینستاگرام برآمد. اول ما در روی کردن نمیدونم که شما در روی کردن نکردن. برآمد که مقصد رفعت بانو در صدمه دچار شده است و بندگی کرده است. دیگر رفیقا دوستا همه انمی فقط ما در روان کردن در همه سایت ها، در مقصد تیک توک من روی کردم، در تلگرام من روی کردم، در واتساپ من روی کردم، در اینستاگرام هم روی کردن که چی گپای مقصد رفیق شما بود، چی گپای مقصد خود شما رفت اومد داشت و چی گپ شید همین کار. و راستی گپ یک سوال دیگر ما شکی بگم که برای چی همین در اینستاگرام خودم همین بود؟ برای چی؟ همین سوال مرا خودم عذاب داد که برای چی در اینستاگرام خودم همین صورت بود. راست گپ همین اینستاگرام مرا سالی که 2019 یک بچه که بلاگر با نام عبدالله شدگی بود. سایت مرا لوگین پروش فقط امون میدونم. بعد یک بچه دیگه ادمینیستراتوری که بعضی وقتا وای استوریا میکنه بام چی میکنه مثال وای او را ادمین موندگیم وای میدونه تمام. من خودم راست گپ درک نداشتم. ای بین ما قطعی همین شوندم کمتر سلامتیم خوب نبود. مسجد رفتیم، ای مسجد برآمدیم دعاخونی یعنی؟ بله. خانگیامون هم خیلی بسیار زنگ زدیم. گرفتم و چند زنگ زد و چند تلفن نبرداشت. بعد ببین زنگ زد. امی آواز ماشین نوید و امی با یک امی صدای بلند امی خیلی چوغو کده گریه کرده ده. بگم چی گپه همه همسایه‌مون اومده خانه در دادوای مادر ما مریض قند داره، ببین دولینی داره، به دارو نمیگردن و یا مقصد گپ ما که امی کارا یا امی ادمینستراتور گرفتم خیلی استوریا کرده یا نمیدونم. برای که ما وقتای آخر اینستاگرام در اومده نمیتونستم. اینستاگرام مرا از ظلم چیه ظلم کرده بودم. من خودم نمیتونستم در اومده. بعد ما با یار زنگ زدم گفتم شما کردیم با همه چی قسم میخورن که ما این کارا نکردیم. گفتم هیچی را نه اقلا فکری پدر مادر ما را نکردیم که پدر مادر ما با این اوکل اومده تا حوز را خانواده ما به خود نیست به خدا. خب باور کنید خانه من این کارا ما خودم نکردم. ما دیوانه شدم. من یک کاری میکنم که مردم خرسان شوند، مردم لذت ببرن. یک کاری میکنم که مثلا یک از شاد شوند. من خوب بخزم خدمت مرده ببرم. این کار شوخیه، این غضب پروردگار نمیاد برای کار. من هیچی گفتنی نیستم. سوالی برادرها سوالی که مخلصای خود دادن همین سوال ما رو دادن، من همین سوال رو دادم. و بعد در آینده چی نقشه ها داریم مقصد که مسئله صنعت خطی کار کردن میخوایی یا که یکان راه دیگر انتخاب کردن چی نقشه ها داری در آینده؟ راست گپ دستما جان من به خدا ای همه چی مونده شدم. ای گپ مردم ای همه چی به خدا مونده شدم. دیگه نمیفورم نه صنعتش نه بلاگریش یکان چیزش نمیفورم. نقشه ها بسیار داشتمونه که هستن مومنت هایی که من با مردم بسیاری بعد رو هفتاده میکنن. دستما جان باور میکنی هر یک کامنتاریوم میدونم میخونم
خیلی دل مای سانات خوب زماندگی چه خیلی که میفهمم مردم مرا بفهمم ما بسیار همیشه که همین گذشت همین کار کشیدم در تا کامنتاریو میدونم میخونم نوشته ای خدا کاش که میمردی آخه با مردن ما جای یگان تایتو شد نشوه مثال همه همی گپا کو مرا ایسان دور میکنن باور میکنین همی غریبی دن آمدگیم در اینجا روز نمیکنن که مقصد ای پای زندگی خودم شد نمیدونم باز هیچی گفته نمیتونم همه چی دل موندگی باز چی سوال دارم باز در کامنتار خیلی بسیار سوالا نویستگی هم برادران من میدونم کامنتارهای شما رو میخونم مقصد این کاری که صنعت های هنر یک جوهری است که اگر همین آدمی به هنر باشد یک وقت نه یک وقت رو میزنه میبرویم همین هنر بخوی نخوی یک وقت رو میزنه برای همین من اگر صنعتکار شدنی باشی من دعا میکنم که مقصد سخنهای خوب کارهای خوب کارهای تربیتی همین مقصد یک ایده کنیم که هم به خودم فایده باشه هم به تماشاگران فایده باشه فکر شخصی من همین که کارهایی کنیم که ما را تماشا میکنن ما در اینترنت ما در سایت اجتماعی ما را تماشا میکنن ما را میبینن ما باید کارهایی کنیم که ما یا عبرت بگیرند و یک نسل نورس ما کمی هم که باشه یک قدم تربیت کرده بتونیم ما باید همین کارا کنیم وقتش من استادم نصیحت شدم همه کس نصیحت شدم کاری ما مقصد یک کاری کنیم که در آینده نسل نورس تربیت کنیم ما این رو قرار استادگیم ایره ما همچون خواهر میدونم برادرها چند سالا شد که ختم رفت آمد داره کار و فعالیت میکنم من هر کاری میکنم با طلبات زمانه جوابگو باشه و لیکن تربیتی باشه برادر من نمیدونم که چه خیلی میفهمم مقصد که یک گپ 366 پهلو داره باید تماشابینم پهلوی خوبش قبول کنم این نه که همین پهلوی بعدش گرفته فکر کنیم اگه ما کارمون شوخی که هست یومور که هست ما یک چه خیلی که گفتم 66 پهلو داره فقط مردم ما پهلوی بعدش فکر میکنن پهلوی بعدش فکر میکنن بسیار وقت ما دوستان جان همه ویدیوهایی که رولکای میکنم مثال یا رقص هندیست که میکنم یا گم رقصای وای میکنم خیلی این هنری من هنری خود من نمیتونم بجا کنم و رقص میکنم صنعتکار باید رقصه باشه باید اکتریسه باشه حافظه شده تو قیم معنای را نداره که تو میکروفون رو بگیری راست ایستاده در یک جا برآمد کنی باید یا رقص کنی یا جا تا بجنبونی یا شوخی کنی یا وای کنی وقتی که ما هر یک رولیکایی که در وای میکنم ای تا خدا نمیترسی خیلی رولیک میکنی تا خدا نمیترسی خیلی رقص میکنی خیلی این هنری ما های هنری ما های کسبی ما های مرا میفوره رقص میکنم مرا میفوره در سوختا مثال یک شوخی میکنم این چیزا نمیفهمم این دولت‌های خارجی را تماشا کنین صنعتکارشون برابر خواندنشون این رقص میکنن این رقص کسبی دوست داشته ما این رقص ما یگان کس محروم کرده نمیتونه با فکر ما این اندیشه ما بله صنعتکار باید همه طرفه باشه این گپ درست با که ما یک چیز فراموش نمیکنیم رفاقت بانو که ما البته مسلمان هستیم ما مردم تاجیک مردم قدیمترین مردمی هستیم که با فرهنگ با مدنیت و همه چیز را در بر باید داشته باشیم مقصد که همین روز اعتباراً هم کم کم کوشش کن مقصد لباس ها را اهمیت بدیم ملی باشن با خوبتر می شود مقصد همچون اینجا صحبت دوستانه صحبت برادرانه صحبتی هست که ما باید همدیگه را بفهمیم تماشابین ما را بفهمه صنعتکار باید همه طرفه باشه این رایت رو نبرویم نه که ما صنعتکار باید اندازه نگه دار که اندازه نکوست هم لایق دشمن است و هم لایق دوست باید ما اندازه خودمون نگاه بداریم من یگام زیدیت ندارم یگام نفر صنعتکار ده یگام کس ده یگام شخصیت ده نمیخوام که مقصد که بدی کنیم و گپی بد بگیم نه من در حیاتم خط کنم در فکر یگام کمیتر یگام کس ننویستم و برایش که من میفهمم او هر کاری میکنه با خودش میکنه میگه که بد نکن که بد افتی چاه مکن که خود افتی همین خلاص برای همین ما در یگام کس چاه هم کندنی نیستیم یگام کاری بد هم کردنی نیستیم نیتی بد هم نداریم ما راجع به چی گفتنی بودم مقصد بخشش امی آدمی که امی کارا را میکنه پیش این ویدیو پیش امی ویدیویی که دینا پخش شد در بین مثال در شبکه‌های اجتماعی پیش این حالتی پیش امی ویدیو
як акси мара гирифта дар фейсбук мондагиян ки мақсад сари рай ира бигирен нисбати ҳами чора бинен. Охир ман чӣ кори бад кардам ки мисол ҳами чизора мекунен ин кадоми аста дӯстмуроҷон ки ҳами ҳар сол як чиз дар ми мисол шабакаҳои иҷтимоӣ нисбати ман паҳн мекунанд. Ман намедонам у одам ки айма чӣ мехоҳад. Ман ягон та шуморо бадӣ накардам, ба ягон татон кор надорам. Ман духтари ягон миллионер нестам. Ман камиёву мехӯрам, семьяма мехонам, дастам бураса. Всё, ман ягон гарен нестам ки нисбати ман шумо ягон хусумат дошта бошед, ягон бадӣ дошта бошед. Ман ба ягон кас кор надорам ко. Не, ман бигум барои чӣ? Мақсад ҳамин худи як духтаре ҳасти ки як духтаре ҳаст ки мақсад ман касе қатиш боша ира медонам. Касоне ки айдур дидагиян бениҳоятра капризми бад ҳисоб мекунанд. Капризми як не ҳамон такаббурӣ мегем, яъне фукчухтӣ мегем ку чара айдур ҳам хеле мебинанд. Ту дар асл хеле духтар нести, мо медонем ки ту хеле духтар нести. Ту фукчухт нести, мақсад дар ҷои кор, дар ҷои гап, дар ҷои ханда. Вақте ки ту промои эфир мекунӣ, ё дар назари мардум фукчухти бад метавони гапои мақсад гапои мезанӣ ки ҳамон як хеле дамад дӯстмуроҷон гап давай не гизала не. Чӣ ба дигаро асаб доранд? Дигаро мисол дигаро гапи пасту баланд мезананд. Чӣ ба ваё асаб доштаем, мо асаб надоштаем. Хай як тишта хаб мекунам, ду тишта хаб мекунам, то ҳадди имкон хаб мекунам. Хай ами як чиз айда ами рада рафта ами сага ягон сихала накарди, ягон кор накарди, ҳамун саг кор надора. Ами значит ами мара ягон гап меган, ягон корум да леззат мекунанд ки ман хеле гапҳо мегӯям. Дӯстмуроҷ ман вақти промои эфир мекунам, ман ягон гапи пасту баланд анака нигоҳ дар промои эфир гӯш кун рафаатбону. Вақте ки як нафар асабта хароб мекунад, як нафар уҷадат 1000 одам ая, як нафар асабта ки хароб кард, ту дига у 1000 одама намебинӣ, анам як одама гапа мезанӣ. Ту ман медонам ки барои як одам асабитара хароб кардага гапта мезанӣ, у мақсад 999 одами дига мақсад як хелаш дар мефура, як хелаш дар намефура. 5-5 як нест охир. Барои ҳамин ка ҳама вақт промои эфир медорӣ, ба тамкин бош, ба сабр бош, ҳар гапе меган аки санъаткор кишидӣ гапа мефаҳмӣ. Барои ҳамин ка ҳар гапа хурд санъаткор кишидӣ, мақсад ба сабр бош, ба тоқат бош, фақат корои нека пеша бидӣ. Иншоалло ки пеш кор кушода мешавад, ба пулҳои баланди санъат мерасӣ. мо санъаткоро оҳанӣ нестам ки дӯстмуроҷон шумо бояд ин чизро бифаҳмед. боқӣ ман ягон гап надорам. Рафаатбону худат ягон гап дошта бошед. Инам мухлисот, инам тамошобинон, инам маҳрамат набзан. ба ҳамаи ҳамватанони азизам хушбахтӣ хоҳонон бигзор тоҷикистони мо ҳамеша ҳам хел тинҷу осуда бошад, ҳарчанд мо ай ватан дурам бошад. худованд нигаҳбони ҳамаи шумо бошад. илтимос ай ҳамаи шумо хоҳиш мекунам, ман ба ягон таи шумо кор надорам. нисбати ман хеле тӯҳматҳо, нисбати ман хеле видеороликҳо, нисбати ман хеле гапу чап накунед. ман нисбати ягон кас хусумати бад надорам. мо бояд ҳама вақт дасти якдигара бигирем, якдигара дастгирӣ кунем ки як кас пеш бирава. барои ҳамин қадар худованд ҳаматона нигаҳбон бошад. ҳалокум ба худо. зинда бошед мардуми тоҷик, мардуми сарбаланди тоҷик, мардуми тоҷдори тоҷик. ҳама вақт қадри ҳамдигарро бидонед. бозам мегӯям бародаро 5-5 нест. ҳар кас кори худ шай, касби худ шай. мумкин як хел одамо дар касби худшон ким чӣ коро кунанд. мо касби бода кордор нестем. хай хонумаи зебо санъаткорай, ҳофизай байт нахона, рақс накана, корш пеш намерава. И туёда мерава, маъракаҳода мерава, мақсад ҷои шабнишиниёда мерава, маҳфила гарм мекана, маҳфила обод мекана. барои ҳам хеле даъват мекунанд дар маҳфило. ҳулш метаҳанд ки биё маҳфили моро гарм кун. баъд як чиз дигар гуфтаниям. баъд ҳамин бисёриҳо одамое мегӯянд ки дар маъракаҳо ки мераи хел рақс мекунӣ, туи хел мисол мақсад ҳамин рақс мекунӣ, бозӣ мекунӣ. тӯйдоре ҳастае ки меоянд мисол мега ки тӯи маро ба дараҷаи олиш бизгарон. маро тара барои рақсот заказ кардам. раҳмат ба падар, ба худо тӯйдори дор ҳастае ки мара мисол заказ мекунад, мега ки ба худо қасам, мега чӣ хеле ки дар интернетҳо рақс мекунӣ, мега дар маъракаи марам хеле обод кун. тӯйдоре ҳастае ки мисол мега ки киртаи тоҷикӣ пуш салидни биё мисол бихон биза бира. Яки вай мардак пул додай, ман мисол маъракаи уро обод мекунам. баъд хеле клиент всегда прав. не мақсад ки вай мардак пул метад. бисёр комментариёро мехонам, ай ту дар туё ранги дига ҳофизаовори чӣ ба намести рост бихонӣ. дигар ҳофизаҳоам рақс мекунад, чишмотона
بکشوین حافظه شدت توقع این وظیفه ما نیست یا میکروفون بگیریم راست رنگ مرده باری بخونیم باید کمتر شوخی کنی هزل کنی که مثال با مردم استراحت کنه مثال برآمدید. خب برادرای عزیز اینم مقصد و مرام رفاقت بانو را فهمیدیم. سربلند باشید، خاناباد باشید، خدا نگهبانتان باشه. برنامه ما دوام داره ولی همه کارا در پیش است. انشالله که روزای خوب و خاطرمان پیش است. یک جای سرجم خوشی و خرسندی کنیم، زندگی ده خوش و خرسندانه اون به سر ببریم. سربلند باشید. خدا نگهبان.